الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، ولا عدوان إلا على الظالمين، والصلاة والسلام على خير خلقه البشير النذير سراج المنير أبي القاسم المصطفى محمد، وعلى أهل بيته الطيبين الطاهرين، وعلى أصحابه المنتجبين. سلام عليكم جميعا ورحمة الله وبركاته. قل جماعت، قل تماشاگران عزيزون، قل ملت ما، قل پیلون ما، قل ویون ما، قل برارون ما، سلام الله شما پیورنون سرب، شما ارجایون دلالون سرب، رحمه همای ما پیورنون سرب، حمد قه همایو قه الله یو، الله رب العالمين خالق الخلق مالك الملك رزاق كل مخلوق. أنا براشو پیور مخلوقاتو، تربیه گر پیور مخلوقاتو، رزق دایه پیور مخلوقاتون و مایر حمد کن، مایر تشکر کن. صلاة و سلام قد پیامبر علیه الصلاة والسلام او هم تعالی ارشود شاهدا و مبشرا و نذیرا، هم شاهد عملون ما، هم مجدون الله سمد انسانون هولون ادون، هم انسانون کن هایا گر، یعنی بشیر نذیر و بشیرز مجدگر و هایا، یعنی او کن هایا او مجدون دون سمد هولونا، او انسان که غفلتد این غفلت را کن هایا. ارزاتا بحث ما انا گل جماعت غفلت ذکر ده کلمه این اضاف مهم، یو سمد سعادت انسانونا، یو سمد شقاوت انسانونا، یو ذکر همایو و بنز همای را غفلتت بیایش، یعنی هما خوبی را کردش، الله خوبی را کردش، خوبی را کردش، ذاتا تو خوبی را کرد تا الله خوبی را کن، تا الله خوبی را کرد تا خوبی را کن، انسانیت خوبی را کن. طبعا پینی سوره اعراف را چند آیان از آیاتون بونن، ای آیاتون و مشمار امرو بنه اقید اگمازون یا مکن یعنی یو طلبه چند فهم که از یو طلبه و فهم که اشمار کن و ما زون خوا بزون زازکیم انشالله تفسیر قرآن برازن. قسم ما است، همت ما است که ما پر آیاتون قرآن بزون زازکیا ترجمه بکر، تفسیر بکر، بلکه به برکت ان کتاب الله رب العالمین ان جامع الکلم زون مازک وینیوب گونی بمون برکت وین، برکت ذاتا گل جماعت معنیه انه دوام بیایش، یعنی یو نعمت دائمیو ایرون مبارک یعنی تم است نقدیون و ایرا مثلا یو چاله اوکاگ و سر رحیا پایز اوک هاته وارون هر حال اوک یانا پیاسر عرب انرمون برکه کلمه مبارک است و جرامو یعنی اصلی یو کلمه مادیه و نعمت آیا حوله آیا رنده دائما دوام کنه ما ایرون مبارک. وقت ما ون راشون شما مبارک یعنی انا رندر راشون، انا حوله، انا راشنایی هر دائم بب نقد بالوسیله کلمه برکت ما یو معنا دا گل جماعت آیت ما سو نوای نورا حیا دسو پونچ سوره اعراف این از قرائت کنونن و تفسیرین چندک ما اشکه. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. خذ العفو وأمر بالعرف وأعرض عن الجاهلين وإما ينزغنك من الشيطان نزغ فاستعذ بالله إنه سميع عليم. إن الذين اتقوا إذا مسهم طائف من الشيطان تذكروا فإذا هم مبصرون وإخوانهم يمدونهم في الغي ثم لا يقصرون وإذا لم تأتيهم بآية قالوا لولا اجتبيتها قل إنما أتبع ما يوحى إلي من ربي هذا بصائر من ربكم وهدى ورحمة لقوم يؤمنون.
وإذا قرئ القرآن فاستمعوا له وأنصتوا لعلكم ترحمون واذكر ربك في نفسك تضرعا وخيفة ودون الجهر من القول بالغدو والآصال ولا تكن من الغافلين. صدق الله العلي العظيم. هذه جماعة آيات فيرن رام دست بگن خذ العفو وأمر بالعرف وأعرض عن الجاهلين. آيات فيرن در حق معاشرته ویارنایش انسانونا ما چقدر ویارنن، ما چقدر اداره کن، ما چقدر جوین میون شلی که انسان هول است، انسان جاهل است، انسان فاسق است، انسان خراب است، چقدر ما انسانونا بویار انسانون اداره بکرد. پیامبر ما صلوات الله و سلام علیه امرتو بمدارات الناس، یعنی از امر کردش که انسانون اداره بکر. خاتون نوین جاهل سیو جاهل کنه یا جاهل عف بکر، مسامحه کارب. و سعدی شیرازی اون آسایش دو گیتی تفسیر این دو حرف است: با دوستان مروت، با دشمنان مداره. یعنی آسایش این دنیا، راحت این دنیا، انسان اشکن این ده کلمه ده واتونت خلاصه بکر. اوز دشمنان خواه، یعنی شد دستون خواه به مروت، به جومیردی، به سخاوت یعنی عمل بکر. دشمنان خوزی اداره بکر. وقتی که بهش به دستونا، به جومیردی، به سخاوت، به مردانگی یعنی عمل بکر رابیان و دشمنان خود اداره بکر. آسایش این دنیا آو، یعنی تضاف ضرر نبینن. ضاف جی قرآن کریم الله تعالی خطاب به پیامبر و شخص پیامبر تابع که ما پیر مخاطب یا جاهلش مادی یا خرابش مادی یا کمونه دی یا بی حرمت دی جا وردن. و اذا خاطبهم الجاهلون قالوا سلاما، یعنی مؤمن ای کسی ای انسانی وقتی یو جاهل طبیعت جاهل مگر تفسیری بکر جاهل کم، یعنی او نزون او ونده چی نه آیا نیا او به عقل و به حکمت و به فطرت عمل نکن، یعنی به طبیعت خواه، به حس خواه، یعنی کیف خواه حرکت کن. آیر مابون رایت بید ملت مابون انا جاهل، یعنی این کل جاهلی کرده ده یو جاهلی کرده انا جاهلی نیاگ نزون، اما طبیع یعنی طبیعت خو بیو، طبیع حس خو بیو، طبیع واشته نفس خو بیو و یو جاهل کرده. و اذا خاطبهم الجاهلون قالوا سلاما، اگر یو جاهل ما یو واته و یو کلام نه لایق و نشایست نلایق و به یو حرکت یو عمل نلایق خود خرامت رسه تمام قالوا سلاما، سلامی تمام هول یعنی ماما یعنی تمام، یعنی جاهل ضعف مردم گره چی نکر. حتی سعدی شیرازی هنجی دیگه حکایه ون یو رجع اونیا کوچه بازار بغداد دی یو عالم و یو جاهل، یعنی یخه پاچه یو بینون گروت ون اشیا خیر چنو او ون ای عالم را مبا، یعنی اگر تعالیم تزونایسه تو اومه اون یخه پاچه اینی گروت و تا این روونسه، یعنی تگره ان مرحله ان درجه نکوتن. یعنی آیات ایتا انبون اینکه ما گرنا بعد ان گرزگاه بعد ان دکوتیا ما گرنا هت آیت خذ العفو، یعنی انسانون اگر یو خطا کرده یو یونشه کرده، یعنی سانکیت بنیدیو گویا سگ کلمه سانکیز شما عاصلی بونترسان ماراکوتا ترکی انسه ما بیو سانکی سگ بنیدیو، یعنی او قدا ترا خو دور بیار عف بکر و خذ العفو. تو این اتفاقات یعنی عف بکر هیره معنی سمت ان کلمه و امر رانش خذ العفو یو عف بکر. آی دین سگ پنیدو نیادیرا نوینایرا بیه، یعنی پنیدو معنی هیره نز
أنا benim معنا ظافي شاز ما إشكين واش ون يعني عادات gelenek تاري سنة إنسانون يعني pure insanın mesela aynı makbul vinin aynı bir yer ve pe aynı amel bikir ama mana benim bir zaf yani isabetli ve dürüst nina yani mevin nevina Rabbiye o yönne layık diyasa af bikir khuzil afwa ve amur bil urf ayak rendiya urf çino urf her amelak her hareket her sekanat her تیا کوتشو تیا سرادیشو تیا ورایش ماگ عقل قبول کن انه منطق قبول کن و فطرت ما کیفیتیون یعنی هر حرکت و هر عملك عقل انسانون انه قبول کن عقل معشری ما بون یعنی عقل شلیک sadece عقل یوتینا عرف بمیون آیا عرف یعنی او عقل و فطرت انسانون طبیعت انسانون انه هول بینون ایر ما بون عرف رند عرف شریعت دیز گل جماعت یعنی یو چمه حقوقیز عرف مملکت از یو مثال بید مثلا وقتی یو کینا زوجنا مثال ماره برنو ama mehiriye böyle nikah. Ne zaman mehir böyle nikah? Mehir parça çiyo. Parça nikah göre mehir bölüm. Ama mehir bölünü baje hişar bi hayabi ki inin mehir böyle nikah. Mehir yesini bölübün ana cinek şia zevca mesela bir vahar kıcınız. Örf memleket senin. Şöyle git mesela yo cinek yani ne zengin ne fakir ne verted mehiriye çendo. 4 çüt, 8 çüt, 6 çüt, 6 ne yok ne zaman gerdanlık koyuyor çenlengeçtune. İşte o örf memleket, örf mesela çölig ravasa örf çölig, harpet ravasa örf harpeti çend olsa avben mesela mehir aya cinek. Kur'an-ı Kerim'diz mesela çenceye Allah-u Teala hukuk şer'at işaret kın be örf şelik o zaman Arabun etçirrindik mesela Arabun bi gürerindik bi örf adet rindik bi ayın Allah-u Teala Kur'an-ı Kerim'diz yo çime hukukiz örf yo şelikü. Khuzil afwa ve emur bil urf yani örf şelik vere örf rindik akıl mantık. Zaten din İslam'ı yo örf ve adet rindik min yo şelikid östu ve şu akıl kabul kün fıtrat kabul kün İslam'ı ay vere ay niyam. Ayra maunin تو انسان اینا اسلامی که زره یو چرچوا ضعف تنگ دونجه او بدعو او یونش یا اوقدر نکک منو هر ملت یو عادتین است هر ملت یو عرفین است هر ملت یو زرگونه است کما زرگونه اسلامی ورا جوندن آیا زرگونه حقیقتا نه عقل نه منطق قبول کنن نه یعنی اصول اساسی دین آیا قبول نکن ها آیون مثلا آیا نبنا اما her toplumda, her şerliket, her millete örf İslam'ı ve ra'ayin niye. Varid anil cahilin ve cahilun ra rıhu açar. Cahilun ra dür bir yer. İ'raz yani pek zikir, saf muhatap. Ama az hona ita tekrar bikir. İta kelime cahil veya İslam'ı vakti kelime cahile şuğulan mana verin o insanı عقله بحكمته بفترة حركات نكن أبو جهل بايك جهالته أما أبو جهل جاهل نياب يعني نازونه نيا معنا verين نازونه ونيوانده نيا معنا verين يو إنسانه يعني o zonayı akıl خوغره فترات خوغره حركات نكن أو جاهل أيرا Kur'an-ı Kerim'in mesela معنا verين جاهل hatta Sure Nisa ayet 2 hotunet mesela در حق باب توبید من ای انسانان جاهل خورا یو حرکت که یعنی تابع نفس خوبی یو جاهل کرده یو یونشه یو گناه که او جاد دما لز توبه کرد و خو کرد بز الله تعالی توبه این قبول کن انما التوبة على الله للذين يعملون السوء بجهالة yani یو خرابه کرده به نزونه به تابع نفس خوبی معنا دينز بنا يعني خبر ينشنيب نزونن اما معنا verin ayawa ثم يتوبون من قريب جواب اللز ايا حل لز بز يعني التوبه اولئك يتوب الله عليهم الله تعالى وزك غيرنا هت اننا يعني zaten توبه demek خو açarna iş خرابه را خو هت هوله گروتش وقتی خو هت هوله هت همه داسا
هماز خودون هتینا گیرونا ین سر یتوب الله عليهم وكان الله عليما حكيما. الله زون و الله وهر حکمتکم به چه سائق و به چه دلیلکم چه خطا کنسا و خبردار. وليست التوبة للذين يعملون السيئات حتى إذا حضر أحدهم الموت قال إني تبت الآن. اما ای کسانی دائما ین خرابه کرده حتی یعنی مرگ یون یعنی هن روحی یون چال قرق او نقق جنون إتيا يعني أو إنك فن ولا توبة إنك أشهد أن لا إله إلا الله أشهد أن محمد رسول الله من إنك توبة ك ولا الذين يموتون وهم كفار نية توبة إن قبول بن نية توبة كافرون قبول بن أولئك أعتدنا لهم عذابا أليما إن نريو عذابك تو إنسان ما بينن يعني بن إيش يزيد آية حلا بين توبة كسان كي آية حل هاتب یا آیت من توبه یو وقتی توبه کن امکان تو بب ترنده براز تهین هنا آنیگر هت آیا خرابه خوا روح امکو تشال قرق ولا معنى ها توبه که توبه آیت من او توبه نیو معونین یعنی تو ظالمون بخلص دیه حدیث نون پیرا او یورم زین ولا چال آیا حالا پین یزید توبه کیو یا یزید گیرسر حکماتی سر برین حضرت حسین شهید که سر دینز یعنی هر اولایی که هنزاران سینا جینه صحابون کنه صحابون تجاوز بی و یا مردم چی و انیز و انتقام فلون کسو از اگن و شهر مدینه را آیه هیرینز سر هیرینز شه کعبه یعنی بیت الله حرام په منجنخه آدر ناپا منجنخه یعنی بیت الله وشنا و حالا پین امو توبه که انقدر یو دین يعني حقيقة إن ربون دين يعني إنسانون إن كن كونغ ويشتران دين يعني أخذ تركيبون لا أو دين الله إنه ما كي جرنا هون بحث خو وعارض عن الجاهلين. آية دين يعني تابك وإذا خاطبهم الجاهلون قالوا سلاما وقت الجاهلون يعني أجر يو إن الله يكبون سلاما يعني هوله قديم زاد كنا كلمة ما وشم هوله يعني بنذيك معناه سلاما ذاتنا سلام يوم معناه آشتيا سلام كلمة سلام معنى آشتیه و رنده و حوله السلامتی تمام واسه يعني طبيعي معالا ما انقدابون يو شعر است یا شعر با نذهون سعدي رحمة الله عليه نقل كن إذا رأيت أسيما كن ساترا وحليما يا من تقبح نفسي تقبحني لما لا تمر كريمة يعني يو إنسان شا اگر دیو یو إنسان بیو سرخوش ورا بیارت من پا خبر ده فلان من یه انا شعروند يعني إذا رأيت أثيما كن ساترا وحليما تو وقت يو گناهکار دي سه مثلا ورا بیار حليم بني او بسترن يا من تقبحني لما لا تمر كريمة تقبحني يعني أي كسر ته مستعرضنش كن ته أنا بيسمه بون دون مسارر بني كريمانه وراوير أصلاً كي سگ نيديو يعني أنا لازم أرى إنسان نوين عزا ندش مربجو إنسان أجر يو خرابه كن أما ميونيك هو كن جزاء كم يو إنسان يون أشكرا گناه کردش پرده در نایش جزای 10,000 آیرا مگر بنا حلیم چنو حلیم یو انسان یو خرابه یو نالایقه یو ناشرعیه وینن استفخون نخربنان و گرون او وقار خون نخربنان گرون برا بیارن یو نصیحت کن اما نداجنن لز یرس نبن یعنی حلیم او آیت بین و اما ینزغنک من الشیطان نزغ فاستعذ بالله انه سمیع علیم. وقتی شیطان را یو وسوسه تو آمسه نزغ یعنی تدی مزازه که بون انگشت جکوتش نزغ یو تحریک به سبب تیو خرابه بگیر آیرون نزغ تحریک ینزعج او تحریک الانزعاج یعنی یو تحریک فرازیون یو حرکت فرازیون یو یعنی انگشت کویانکی به سبب آیا که خودون هیتیو خرابه اشینیو خرابه ره پدیده از شیطان مبون زازانیو باطین شیطان مبونم گره بکر
ما هر کسی یو شیطانی است نه که ما بزنیم نه حدیث پیامبر علیه الصلاة و السلام هر کسی یو شیطانی است میزیک یو شیطانی است اما ترابون من شیطان تزیگستم بله آی میزیگست اما آی ما با بین کنترل کم آی را یعنی هر انسان یو شیطانی است و شیطان گرم بردم کنترل بکر وسوسه کن ره اما او وسوسه وقتی به این وسوسه ذاتیز خبردایش رایون یعنی هیور خبر را باشته من آیرا قولوا قولا حسنا قولوا قولا لینا قولوا قولا طیبا وهودوا الى قول طیب و الى صراط مستقیم یعنی یه هدایت کن هیت باتو رنده و هیت صراط المستقیمه باتو رند باتو وش باتو خراب را یو باتو ره یعنی یو فتنه بن سبب یو فتنه بن سبب یعنی یو خرابه یو قال یو خرابه برازنه آیرا سوره اسراء بیارون وقل لعبادي يقول التي هي أحسن إن الشيطان ينزغ بينهم إن الشيطان كان للإنسان عدوا مبينا يعني قلون مرضاش أي قل من أي قل الله قل لعبادي يقول التي هي أحسن أي عن رندا وأي باش çünkü باتو رنبه باتو خرابن نبه يوم مسألة ما أصلا يوشوفن يوم مسألة دعوة بيا أو دم مردم لو جابين نمين ككب ملت واشتن بیار این هر حال این ککون و چی کردن هی قال کوتامیون نو واشتن پیاو میشه وراز شارگر ایو مردم از نمی نید ون وارش و لابون و امش حیا ککون حیا سرت به ما و تبدأ معنات و هم یعنی تو که گاز کنه یعنی په خبردایش خو اینه هی گاز کن نوردن یعنی انا دعبا ورازیو تابع این شیطان مابون شیطان ایت ده ضعفی اتم ان قناعت منو قرآن ده ضعف شیطانون انسانون را بحث کن یعنی چونکه کم یعنی یو تحریک برازن ارو ان دشمن شما این شما را مردم که بو یقال شیطانه و یا یقال کمپا و یا یقال دجنه و یا تحریک اشته این گوره پیور شیطانه یعنی توازن و ارتباط انسانون بخرد وقتی انقدر یو چی به مسکر و اما ینزغنک من الشیطان نزغ وقتی هت شیطان را یعنی یو وسوسه اومه یو نجگل اومه تسکن فاستعیذ بالله خود به دالده اومای چوارین خود به دالده الله فاستعیذ بالله یعنی خود به هت اومایا و یا ربی باش اخذون یاشیت به تم محفظه بکر شرعن شیطانون را انه دشمار باش گل جماعت گل انسانون گل برایون وایون وقتش ماشی یو منیو مجلس منیو توپلانتی یو جمع یو کمل اگر شمازون اوجا انسونیگ است فتنتی کن خیلی خراب وازن چودون اما شما زر اوجا نکسته قل اعوذ برب الناس و قل اعوذ برب الفلق را بونن از بیاریمون این بونن اگر اوجا یو شر است یا شیطانه است شما شیطانه را محفظه بین الله تعالی به برکت آیت خو نوردن شیطانه بکر و اما ینزغنک من الشیطان نزغ فاستعذ بالله انه سمیع علیم الله اشناون جواب دون ان الذين اتقوا اذا مسهم طائف من الشیطان تذكروا فاذا هم مبصرون ایک متقی انسان اهل تقوی مسئولیت خودتون مسئولیت شناس ورا همای ورا انسانون خودشناس خودشناسن خودزون یعنی چه واتا چه خبر چه عمل کنجا چه قدر تگرایش حرکت کردش این پیرنون حالزون این انسانون اذا مسهم طائف من الشیطان ایتا طائف امو طائف aslında o hava o sürgün tabi sürüyor sür yo hava rahmet yo hava zahmet yo Peygamber aleyhissalatu vesselam bun nusirtu bir rih sabah o hava hit şarq rayon و از به او هوایا الله تعالی دستگیری دامن راجع احد حرب احزاب شیخ خندق حرب احزاب اما عاد و ثمود به هوای شمال ای هلاک بی شیطان راز ملکون راز جوار راز جر راز یو هوایون یو هوا جحرن یو هوا ذکر رحمتن طائف نوم عربی سنو یو باجار رسم الله ترابون طائف که طائف
چونکه اوجا دائما هوادار نومینو با هوا دائما دوم پوده اون کویون ذات اوجا انگور منگور چیزا فهم یعنی جه عنبر میوه عربستان طائف يعني هوای رند و طواف ماون حتی گیرایش طائف یعنی مشیتون است طائف حتی قلبون گیرن و اذا مسهم طائف من الشیطان او شیطان حتی قلب گیرن و یو پف کرد یو سردا یو وسوسه وراش تذکروا ای حل همای اون خبیر همای ذکر همای کن فاذا هم مبصرون وقتی تو ذکر همای کن هما چمون په کن تا آیا خطا آیا یونشه نتیجه یه توینن و تبین حیا تبین آگاه فاذا هم مبصرون الذين اتقوا اذا مسهم طائف من الشيطان تذكروا فاذا هم مبصرون وقت ذکر همایی که چون که الله تعالی من انا ذاکر من ذکرنی و انا جالس من جلسنی یعنی کمگ مبیار خویرسه از یون خویر کمگ منا رویسه از یون نشان رو کمگ هت منا خویرسه انا حل ما آیتی وند آیت دست بوته دست شش سوره نساء یتوب الله علیهم یو آیا حل یو خطا که یه توبه که گیره است الله تعالی از گیرونه یسر و خودون هت همازی گیرونه یسر یتوب علیهم و گیرونه یسر و گیرونه هتیوا ما گیرونه هتیوا و گیرونه هت ماسر اگر نازک یعنی ظرافت زون زازکی موهر زون وش و اخوانهم يمدونهم في الغي ثم لا يقصرون یعنی ایتبون اخوانهم ایتا ان مجنون ان شیطون انسی اونبازین بره شیطونونز وقتی یو شیطونه ورازی سا تو اسپیدی دستک دونجا ده هزاف تحریک کن یو شیطون تین ابسا نشکن گوره بکر اما وقتی بی چند حبسه نفر خرابت غی ایا خرابت دستگیر یعنی دستک دونجه ثم لا یقصرون یعنی او دستک دایش خود یو قصور یو خطا نکه چن اکترابیرسه آیه کن آیه را گل جماعت یعنی ان بحث شیطون ضعف از بینن او شیطون من نبینن یعنی شیطون جنون را آیه سر تفسیر کن tabi آوزک است اما حقیقتا انسان یعنی ابلیس صفات هن انسان است که آیه را هر انسان ده چمت که چونکه یعنی هنزارنا شکل انسان اما روح شیطانون عملیت بوس عمل شیطانون خرابیت بوس خراب شیطانون آیه را ما کوم نشین رو ما کوم وارنه و ما کوم الحرکت کن کوم چی قال هون قال کن جرهاینا یعنی خیرن و خرابه اگر مؤمن به فراست و به بصیرت دقت بکر یون آیاتی تاس و اذا لم تأتیهم بآیه قالوا لولا اشتبیتها قل انما اتبع ما یوحى الی من ربی هذا بصائر من ربكم وهدى ورحمة لقوم يؤمنون غير آیت برین و ان منافقون و کافرون و قیهین آیتون تاپ نکنون اشتباه تاپ کردش و آردش یعنی بیر اوکریز مثلا جب الماء جب یعنی جاگ اوک یعنی قیابت الجب مثلا یوسف برارون یه اشت یعنی بین جب اوجا بیر اوک اوجا یعنی پیسر جنبنا یعنی پیسر موقع آیتون پیسر نون قربی چند هب آیتون یعنی پیامبر علیه الصلاة والسلام دم کن و پیامبر علیه الصلاة والسلام قل باش انما اتبع ما یوحى الی من ربی رب مچنه میر ارشوس استابی ای بن هذا بصائر من ربكم اما ان آیت الله تعالی ارشو بصائر ضعف کلمه وشا قرآن یعنی آیتك چیم انسان کن وینایه انسان کن زیاد بصائر یعنی چیم په بنا تزون حقیقت تزون حق باطل چنه راست و چپ چنه یا اوکی آیا درسته و گناه و خیر و حسنات و حق و باطل و تپیورنون این په آیتون ت ان وینن بصائر روشنایی دایه روشنایی دون آیتك روشنایی دون قرآن تراون بصائر روشنه چمون کنزاف من آیتك میرهین از تابع اینا و این روشنه چمون شما كن زياد انماز كن زياد وهدى ورحمة لقوم يؤمنون ان آيات يعني رار ماجن رار رحمة
Ama samid kume rahmet, samid aynak iman ard. Ama samid aynak iman ard, qir rahmet. Nu aşmara misal bid. وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ لِلْمُؤْمِنِينَ وَلَا يَزِدُ الظَّالِمِينَ إِلَّا خَسَارًا. Yani o çuma Kur'an ra nazil kyo, şifa و rahmet samid kume, samid mu'mina, samid avg ujara emniyet vazın, ay iman perd, ay pe amel kön. O yo insanı pe amel nikerd, o ayırız yani hasara, yani ziyan, vin kerdش. Ma'anir mesela daha misalun dun gil cemaat. تيج وقت بيجانا أنا تيج رحمة يعني تيج وقت يعني كوت يو جاوك يو عارضك يو عارضك أخبين يعني verimli يو عارضك أخبين أو زراعة هولبن وقت تيج دونا أجر قولو بلو سنبلو بيو فيلو قولو عارض أما عين تيج عارض هو كشتد عارض şuarın, şuar, çırak. O veya mesela latum. Uca çine benziyor. Uca diyor bu ya pis veya telimeli veya eğer latumsa bu mırdar bu ya pis bu latum uca daha çandık tişbire vere bu latum travejana. İnsan özün kede tunse art holi ve tunse art xrabi sure Arafet verun vel beledu tayyib yahrucu nebatuhu. والذي خبث لا يخرج إلا نكدة آيات إن شاء الله دور موال أنا أو عرض جرند وجد ميوه وسبزه وهر شرن بيجون أما يخرج النبات طيبا والذي خبث لا يخرج منه إلا نكدة يعني أو جو خرابن شوارو أو بيا اللطوم وجرز شو çöp yani بيجون أو يشرن بيجون Yunan misaliz, varun rahmetiyet, şek ve şüphe çünkü vakti varun kutuyu ard münasip, ben sebep, zergüne sebep rende. Ama aynı varun vakti yoca latum, yoca mesela bataklık yani çamur. Ucadı kotasam, yani yoca ben sebep yani bu yapis mesela marrere yoca binen en latum yok bu yapis varun veca bu daha ben azaf. Ve انقدر انسانس yani kalp holest, kalp خراب است. Kalp pure insanın umuduna bir kalp temiz ama yavaş yavaş hedi en kalbe günah ve kharabe bitiyor cengar gün ben siyah ben yok eder ki hin roşnayine peygamberiz bir tesir nikun ayra kharabe insanın kana kuar ve kalbunuz kana cengar. Ayet 1000 وَإِذَا قُرِيَ الْقُرْآنِ فَاسْتَمِعُوا لَهُ وَأَنْصِتُوا لَعَلَّكُمْ تُرْحَمُونَ. Vakti Kur'an vunya gel cemaat ve en Kur'an be pır dikkat gösteri bikiren. وَأَنْصِتُوا sükut bikiren لَعَلَّكُمْ تُرْحَمُونَ. Belki be en vesile rahme Allah'ı şımariz bana ve Allah şımariz rahm könü şıma şamil rahmeyi ben. Enesir ma beni benden bir cemaat Kur'an vera tabii ki edeb, tüm edeb ist. Yani vakti Kur'an yönlendiş. Birinci edeb eğer ma vazın rahme humayı ma sarapsa eğer ma güeş bedi Kur'an'ı pır dikkat. İstima dedim minber vatan isma'u ve ati'u. Güeşleri bikiren, itaat bikiren. İstima ve iza kuriyel Kur'an festemi'u leh. Kur'an vakti ama vendiş güeşleri bikiren hol ve ensitu sükut bikiren. İçe istima yani bimana fahm kerdش و گروتش و به عمل کردش شما گوشتاری بکر ان بن استماع انست دی کلمه است سمت نست مالای ما گوشتاری کن سکوت پا تدبر انت سکوت کن اما او چوته اشنوین ای سرازک تخواره فکرین تخواره فکرین یا تدبیر تراوجن یا نتیجه تراوجن یا درس تراوجن ما چنین را فهم کن ایتا معنا sadece Çinliye yani mağayı gösterirken tamam ne ayetine ne çünkü Kur'an-ı Kerim bu mesela Sure Tebareket Sure Mulk وجاء جهنم ربش مقيك وتجهنم شمقومه
يقولون لو كنا نسمع أو نعقل ما كنا في أصحاب السعير. اگر ما گوشتاری بکردن، انا گوشتاری سازی اشناوتش تینا نیو، ما گوشتاری بکردن و نعقلو، ما عقل خوب بشغلنن و چوگ ما فهم که و چوگ ما گروت ما ایسر عقل خوب بشغلنن و ای گوره ما عمل بکردن ما ایتا نومد. لو كنا نسمع أو نعقل ما كنا في أصحاب السعير. يعني إنسان ذاتا عموما ده طائفة يا تقوشتاري كن تنزل سا تعالم را قوشتاري كن تقرآن قوشتاري كن يا تعاقل. يعني إنسان أجر وقدو الله تعالى وازن عقل خب بشغل سبب عقل خو ضاف حقيقة ضاف شون ده بندر بين فهم كن اما ضاف إنسان عقل خو وقدو لازم نشغلن. اگر تنشغل نسا گوشتاری بکر انصتوا واسمعوا واتیعوا. قدو من شاعر بونسا انصتوا را بشنو گوش دار، چون زبان حق نشدی گوش دار. وقت انصتوا قرآن کریمت اذا قرئ القرآن فاستمعوا له وانصتوا سکوت. یا ان امر انصتوا سکوت ون بشنو هوش دار، عقل خود بیار خود سره اشاره قی چون تا همه زون حق نبی تک زون حق نبی تا حق نزون تا زون حق نمیسه گوش دار گوشتاری بکر آیا حق های نه واتش با آیا حق تا عمل بکر. حتی انسانون برای پیامبر علیه الصلاة و السلام به حرمتی کردن و گوشتاری نکردن و اعتراض کردن. مولانا جلال الدین رومی بون آیز بدر بر صدر فلک شد شب روان، سیر را نگذارد از بانگ سگان. آشم بیجا عجیب وقت آشم بیجا سه آشم مثلا دوست چهرن دوست پونچن و کتیک ضاف لاوه بر آشم دیس لاوه. اما آشمون ها شنا سیر خو کنه و لاوتش یعنی کتیکون را نوندانه کتکشان لاون و بلاو. طاعنان همچو سگان بر بدر تو ای پیامبر. یعنی آیی اعتراض بکن، آیی پیت دم کن، آیی یعنی ورات تایی جلسه هلاون یزیک سه ان کتکونه گناجه و هی ونگدون ورا سینه په هی ونگدون. ذات قرآن کریم دیو آیت است بون شو وقت يعني پیامبر باشیرن يعني حالا بکیرن چنگرمه بجنین و وین پیامبر چونه نشر یوزی که مقسمون قرآن کریم ترا بحث کن دوست شش تنی بیا دوست شش یا دوست چهارتن. اینی وقتی مثلا پیامبر وقت حاج ملت ناتا وقت من مکه این سر رارون مکی يعني این شهر رارگین اوجا چهار ونرتن دوست شش تنی و این علیه پیامبرید يعني بروباغندا كردن ان گوشتاری مکر ان سحرباز و ان مجنون و ان افند هو عجم را هو مستنو ان بنات عائلون كو خرابه ان شلك ما خربنون ان نبات مقسمون او ان يعني گورینز او قدا يعني واته خواتن و حالا شماتا کردن. این سگان کرند از امر انستو از صفه و عوا کنان بر بدر تو ای پیامبر. اینی زبون نقده ها حالا کنی هلاونی یزی کنن امر انستو را خبر این چی نه گوشتاری نکن گوشتاری بکردن سه انقدر نواجین و ذرا ان آشمت به تسیو آشم برای نورانیتت به یعنی انقدر سفیه خورا احمق خورا یعنی هن واتو boş beleş نکردن. اینه مهم یعنی انستو ایرا گل جماعت ما گرهول گوشتاری بکر هول فهم بکر پیامبر علیه الصلاة و السلام ما آمن بالقرآن من استحل حرامه. یعنی یو انسانک حرام الله حلال کر این ایمون نار با قرآن بون گوشتاری بکر اما حلال حرام اشکرو هر کسان بالاتفاق بیار حلال بکر رعایت بکرسه الله تعالی اینی عفو نکن. و یونا حدیث پیامبر علیه الصلاة و السلام والله الذي بعثني بالحق من في صدره آية فيصب عليه خمره فيأتي إليه يوم القيامة كل حرف من الآية فيتخاصمه.
يعني يو إنسان يو آيات زون آيات قرآن زون مثلا إنما الخمر والميسر والأنصاب والأزلام رجس من عمل الشيطان رقي وخمار وسحر بازي ونظن أن فعلوا أن قري يعني عمل شيطاني هو أن آيات زون أما بأنها شوشر رقي كاشكن سر آيات بون تكر هر حرف أن آيات رجع قيامت ياخي آية تبشنا هم تا آيات حسينت بد هم استرقي كنوار سر آيات يعني مثال مثلا إن الله يأمر بالعدل والإحسان وإيتاء ذي القربى أن آيات هنا ما بير مؤمنون أن زون أما بأنها ته ظلم كن ته هولن كن ته تجاوز كن تحد خرا فيجي ترعايات نكن وآيات ياخد به تبشنون طبيعتا ما بحث شيطان اسكا يعني شيطان يو حاكميته ما صار چنيا إنه ليس له سلطان على الذين آمنوا وعلى ربهم يتوكلون يعني ايه إنسان يعني إيمان التوكل بهم يكون بأهل إيمانه شيطان آي صار يو حاكميته چنيا شيطان sadece vendön sadece vendön sadece ما vendاش مش ما هم مثلا ما يو حاكميته مش مثلا چنیم sadece مبندو شما گوشتاری کرده انما سلطانه على الذين يتولونه والذين هم به مشركون يعني حاکمیت حاکم سر ها آین ین وخو سر حاکم قول کو کت بین امریه اراده خونو اراده شیطانون دستا اراده خونو خرابون دستا مازون يعني بونن حتی خو حقیقتا يعني تزون her yo kötü yöydema yani zonega o insan xarabiz veya o şeytun veya o fasid veya o fasık ama kötü en asidema o asidema vakit pe gem xunna aybin lapana şeytunun lapa şeytun tabii ki tabiaten pe rara vecun innel mubezzirine kanu ihvane şeyatin ayık zafiz israfkin ayık zafiz yani şunen ra یا انسان اضاف شنون راستش ما بزنن که کسب یه حلال نیه چون که یه انسان حقیقتا خبات کرده به کسب حلالا مال آرپیس او را نشنون جی خود دون خیر خود کن حسنات کن اما را شیوغ نیو اما مصرف آیک شنون را یعنی زافین آوانتا یعنی راند زازاکی مابن آوانتا و کلاپور اینا دواریه و آیرا راحت شونه اما حسابين رجع قيامتد حسابكو زوار وإذا قرئ القرآن فاستمعوا له وأنصتوا لعلكم ترحمون يعني ما وقت اگر بقلب و بزر و پیزر ما گوش بچه و ما سر بفکر الله تعالى ممكن که الرحمه خواه ما سر وار کر حتی انزک سر مثلا قرآن تشیر وریو پادشه و یو پیل و یو چی sadece از اوجا بون و او بنه پرون بلمه بله قش sadece پرون اشیر بون ایگ او kadar قرآن ونن آینز الله تعالی yani لعنت کن pe çünkü kelam Allah سمد tabi سمد هدایت سمد رحمت اما اشیر والله یو منفعت تامین بکر از این بون از اون نشته بکر از ای بین واجه چی بمه انگوره خول نی و اذا قرئ القرآن فاستمعوا له وأنصتوا لعلكم ترحمون آية بين جماعة واذكر ربك في نفسك تضرعا وخيفة ودون الجهر من القول بالغدو والآصال ولا تكن من الغافلين آية ضاف مهم بير آية مهم يعني هار يو مشعل يو نور واذكر ربك في نفسك تضرعا يعني نفس خد دائما الله تعالى بياخذ بير ذكر بكر تضرعا تضرع بمعنى است قيل جماعة يوم معنى تضرع يعني خرن ورهماي زر رنايق خرن يوم معنى بينز وقت ما بون كلمة درع دیدی وقتی مونگا و چی یعنی شنا چرنا و پستونیو بن پرشت یعنی بن نزدی عرض آیر زون درع اینه را ما اگر این کوک کلمه را حرکت بکرسه یعنی یو قدا الله ذکر بکر که تیرا نزدی این تعبیر این طلبیو یعنی انا معنا ذکر ربنا یعنی خو همای را نزدی وین هما تو را بیر نیو چرا؟
خيفة وتضرعا يعني يوزفون يواش بنادك يعني زرتو وعينا بن خشية فرازيو تبزون فراكمته يعني الدعاء كين تضرعا وخيفة. ذكر الجماعات دقدوا ذكر باطني ذكر ظاهري. ظاهري قولي وقت يؤست اما باطني اي وقت شنو دائما باطني او گرد و تزگ قلب و نش به ذکر باطنی ده لست بن پاک و قلب دیو شفافیت و رازنا فذكروني اذكركم ما بیار خویر اشما بیار خویر تابی که اشما بیار خویر ما الله ویرانشین یعنی بالرحمت و بخیر و بحسنات و اشمار وارکر بأنا معنا و نو الله تعالی تابی تو ویرانشین فذكر الله ذكرا كثيرا يعني هر عبادت ما يو وقت يوست اما ذكر الوقت شنو ذكرا كثيرا بكرة وأصيلا بكرة وعشية بالغدو والآصال يعني شون صبا سير صبا يعني شون يذكرون الله قياما وقعودا وعلى جنوب ويتفكرون في خلق السماوات والأرض ربنا ما خلقت هذا باطلا سبحانك فقنا عذاب النار يعني أي هي بايرشين إتأنا الذكر خفيو يعني هي الله يجوين با الله يجوين يعني الله هر دائم هو ذهن يند هو قلب يند اي که ورشته اي هرونشته اي خو آسنو يوجا اي يعني كوت كشتا اي اونن آسمين را اونن ارض را يا رب ان بيور يعني بلا حق باشت به ان نوراج يعني هر چیو بلا حق ما يعني چون قرآن چنجیون ان ما بحق وراج ولقد خلقنا بالحق وانزلنا بالحق بلا حق يعني جي خود بحق بيوم مقصدت بالنفرشت انا زازكيد انا كلمه مهمه او بلا حق بلا سبب ما بون يعني بلا حق بلا سبب الله تعالى توي نفرج هر چی سببی است یا حقیقتی است و وقت اون عزمین را آسمین را حتی تخورا و به این نتیجه رسن این نتیجه که یا رب هر چی تو سبب براشت و الله اون خوبیر پا الله جین الله هو ذکرین هو قلبیند هو صاريند هو فكريند ف إتيرا ما فهم كن يعني إتا ذكر خفي شنو زاب ذكر على ند وقت الله تعالى ترى بحث كن أو وقت نومه هماي ذكر خفي نومه هماي ذكر نبن يعني تي همايا الله أما ذكر قولي واذكر اسم ربك وتبتل إليه تبتيلا يعني الرب والنومه الرب والذكر بكر سورة مزملة بيارن وتبتل إليه تبتيلا يعني خب بده هر حتى بهر وجود قوة بهر حتى خب بده تيوا إمام غزالي أن السور إحياء علوم كيمياء سعادة الأبي بحث كن يعني أن وتبتل إليه تبتيلا يعني هر حتى خب بده هت همايا لا طبيعي الدوامي دون وحشرهم هجرا جميلا أي يعني تأذيات كانوا نلايق وناشياستو خبرون دون بيعمرون يعني برنده ينرى خو دورفين ذاتن جيل جماعت يعني حسن المعاشرة كمال العقل أنا زكمان بيرني آيات الماوان لا إنسانون را هول بیارنایش اداره کردش و یا معاشرت رند گچیم رند يعني أنا ما ملت و یا بنفهم کر و أنا كمال عقل إنسان مجنون را یا إنسان عقلی کامل سا و زون إنسانون را هول اداره بکر و هول راویارن هول راویارنایش كمال عقل إنسان دیو علامته يو إشارة واذكر ربك في نفسك تضرعا وخيفة دون الجهر إنا خير ما خير غير عارفين إنا كعباد وإزارنا هي خيرني ورني پیامبر عليه الصلاة والسلام با أصحابه شيوجا يوشو تاري بن فرتنا دينا ومن أو يو باشتك الله أكبر خيران پیامبر عليه الصلاة والسلام با آيته وندنجد ترديرنيو يعني حن خيريش لازم نكن دون الجهر من القول بالغدو والآصال ولا تكن من الغافلين غافلين رماب يعني أيك ناآگاه هاي ني آگاه ني زازكي أقدو غافل يعني أو هاي نيو نهاية ناآگاه خبردار نيو هاي خو نيو غافل نزن حسابنا خو نشناسن همه خود نشناسن هدف خود نزن مقصد خود نزن به چه مقصده به چه هدف انو امو وراشتش و انرون غافل قرآن کریم ضعف چیه بیان غفلت انسان کن شقی یعنی انسان
خیر و حسنات و جنت و رزق همای را و رضوانی را انسان کن محروم. ایرا انسان هر دائم گره فکر و ذکر همای بکر. اینقدر گفتم باقی برو فکر کن. فکر اگر جامد بود رو ذکر کن. ذکر فکر آرد در اهتزاز. ذکر مشعل این افسرده ساز. وشوات شاعر. هندگ مواد ماهیون بنه بفکره. فکر بکره. اینقدر گفتیم باقی رو فکر کن. باقی شو بنه بفکر. فکر اگر جامد بود رو ذکر کن. اگر فکر جمیدی و قافا نشغلیانا شو ذکر همه بکر. ذکر همه قرآن بون. پس ذکر و فکر خواه یعنی بنه حرکت فین و نجمید. یعنی ره قافا جمیدیانا. ذکر فکر آرد در اهتزاز. اگر انسان ذکر بکر و ذکر فکر انسانون فینون حرکت. و اگر فکر جمیدی است ذکر سمد فکر جمیدیه یا مشعل کرد یا لامبا کرد یا چراغ کرد و آیا ذکر و فکر پر یعنی یا چراغ یا لامبا و یبد حرکت کردش. آیرا گل جماعت ما هم جوارن روازن چند آیت ما بنینا معنی دیتا ما بزن یعنی ما سمت چنه یا اومین دنیا ما کنجا را اومین دنیا وهار معنی است ما بیا وهار نی zaten iman ana ki te bizon wahar tust te bizon maqsad tust ayra iman emniyet don insano yo insano iman te chino se emniyet te chino huzur te chino rahat te chino peni khod nazon bad merga sabun az kunja ommash ma او اهل iman rahat ala الذين آمنوا وتطمئن قلوبهم ألا بذكر الله تطمئن القلوب aynı iman ard و قلبین امنیت پیدا کو. الا بذکر الله تطمئن القلوب. به ویر آردش همای به ذکر همای قلب بن مطمئن. قلب مطمئن. الا بذکر الله تطمئن القلوب. الذين آمنوا وعملوا الصالحات طوبى لهم وحسن مآب. aynı iman ard و عملین پاک صالح تمیز طوبى لهم و شیر رنده آینا چه وشی آینا چرنده آینا طوبى لهم و حسن مآب و عاقبتینز جاکشینز جاکو زاف رند. الله تعالی این رما بشر عاقبت ما حسن مآب حسن متاب و دار السلام یعنی جه آشتی یا نوم جنت جه آشتی. یا ربیم قلما با آیاتون خوا با آیاتون قرآن روش نکر. یو لحظه یو آن ما به نفس ما و تینا مورد. یا رب نسل ما انسانون ما ملت ما به نورانیت قرآن آگاه بکر هشار بکر و امکان بد نسل ما انسانون ما که به امر به امر بکر باطل به بیارجا و خراب را دور بین حلال به حلال بزن حرام به حرام بزن. ایگ مرشی رحمت بگین سرب ایگ هیوش سلامتی سرب ای رار خو کیو چوت یا ربیم ته هدایت بکر ای نوش یا ربیم ته شفا بد پیلون ما یو وقار یا ربیم تناسب بکر و گنجون ما تربیه ادب حیا عالمون ما ذیک وظیفه شناسه ارشاد هدایت تبلیغ ای طلبه ای که وازن بون یا ربیم تینید یعنی موفق بکر که جهد و غیرت و يعني علم دواسته نصيب بكير. والسلام عليكم جميعا ورحمة الله وبركاته.